نال ہے جی ہلے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نہایت ہی واجب القدر دوستو، بزرگو، ساتھیو، میری طرفوں اور میرے بھائی زبیر ستی صاحب دی طرفوں اور ساری پوری ٹیم دی طرفوں ساریاں صاحباناں دی خدمت چ السلام علیکم۔ بعد السلام، اج دی جڑی خوبصورت محفل ہے، تساں سارے دوست احباب اس نے تو بخوبی واقف ہو کہ ساڑے موسم دلہا شہریز عباسی جنہاں نی شادی خانہ آبادی نے سلسلے چ اج نی محفل منعقد ہوئی۔ اساں اور تساں سارے اتھے اکٹھے ہوئے آں، ایک خوشی نا موقع آ۔ اساں کوشش کرساں کہ جتنے بھی تساں صاحبان دور نزدیک تو آئے ہو، اساں ساریاں صاحباناں کی اساں خوش کراں۔ تساں جتنے مؤدب طریقے نال، احسن طریقے نال محفل سنسو، انشاءاللہ تعالیٰ اساں چنگیاں تو چنگیاں گلاں تساں کی سناساں۔ تے جے اساں اپنیاں بانے رہیے، تساں اپنیاں بانے رہو، تے کوئی سواد نہیں اچھنا۔ تے صبح گلہ نہ کرے شیر آلے۔ کیونکہ جڑی ساڑی دکان ہے، اس نے اوپر لحاظ کونی، گلاں سدھیاں سچیاں تے کھریاں اور چنگیاں سناساں تساں۔ چند صاحبان ساڑی محفل دی تشریف رکھنے پئے، میرے بھائی راجہ گلستان صاحب فخر پھلگراں، پیر و مرشد سید صفدر حسین شاہ صاحب گیلانی ساڑی محفل دی تشریف فرما ہے، اساں انہاں کی ویلکم آخنے آں۔ اور میرے بھائی چوہدری طارق صاحب جڑے کسے تعارف نے محتاج نہیں، اے وی محلہ چوہدریاں مبارک جو رہنے پئے۔ اور ساڑے موسم عزت مآب ماسٹر خالق داد صاحب بھی ساڑی محفل تشریف رکھنے پئے۔ گلفراز عباسی صاحب نیو المدینہ ہوٹل مبارک، او بھی تشریف رکھنے۔ دیگر ہور بھی جڑے صاحبان ہیں، میرے بھائی راجہ شاہد صاحب بھی پھلگراں تو تشریف فرما ہے، اساں ان کی ویلکم آخنے آں۔ ہن چونکہ ٹائم بڑا ہوئی گیا تے گلاں بھی تساں کی چنگیاں سنانیاں اساں۔ سارے دوست احباب ایک دفعہ تاجدار مدینہ حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم سرکار نا کلمہ شریف یاد کرو تاکہ محفل آغاز کیتا جائے۔ بسم اللہ الرحمن الرحیم، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تھوڑی جی دیر سازینہ ہوسی، اس تو بعد محفل شعر خوانی۔ مہربانی جناب۔ اے اطلاعی داں دیو نا۔ فرید عباسی، اے بھی ساڑی محفل تشریف رکھنے۔ تھوڑی جی دیر ساز سناؤ تساں۔ بسم اللہ کراں۔ وچ رہ کے تے۔ اے لو جی ادب، سنگ ادب وچ رہ کے تے رمضان عشق جناب دیاں یار چھیڑو۔ اے کئی سر وجدیاں تاراں نوں دیر ہو گئی۔ آئے ہن کوئی دلے بیمار نی تار چھیڑو۔ اے سچی گل سجنو سچیاں عاشقاں دی، آئے اہل بزم بیٹھے بے قرار چھیڑو۔ اے نال ادب آداب ویران کہندا۔ اے قصہ دور محبت پیار چھیڑو۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جس طریقے نال میرے بھائی جناب راجہ نازک صاحب انہاں تساں نے سامنے گلاں گوش گزار کیتیاں، کیونکہ ٹائم کافی مختصر جیا۔ جس طریقے نال تساں محفل سنسو، انشاءاللہ اساں کوشش کرساں کہ اسے طریقے نال تساں کی محفل سنا۔ لیکن ایک عرض کراں کہ دوران حمد اور نعت غور و فکر نال سننا، جڑے چند لمحے، چند گھڑیاں یا چند سخن تساں نے سامنے پیش ہوسن، کیونکہ اس مالک کل نی گل تساں نے گوش گزار ہوسی اور اس نے پیارے محبوب نی۔ تے اس تو بعد جس طرح جس طرح تساں نیاں چاہتاں محبتاں ہوئیاں انشاءاللہ۔ اور اج نے پروگرام نی کوشش تے کاوش جناب میرے محترم راجہ گلستان صاحب، انہاں نے آرڈر نے اساں پابند حاضر ہوئی گیاں۔ تے گلاں وی ایسیاں کرنیاں چاہیدیاں جڑیاں کسے نے پلے بہن۔ تے آغاز کچھ اس طریقے نال آکھیا، واہ جی واہ۔